السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ دیکھ رہے ہیں ہمارا چینل سیدہ ٹی وی اور میں ہوں سیدہ بی بی۔ اگر آپ نے اب تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا تو پلیز اس کو ضرور سبسکرائب کیجئے اور اپ کمنگ ویڈیوز کے نوٹیفیکیشنز کے لیے سبسکرائب بٹن کے ساتھ دیے گئے بیل آئیکن پر ضرور کلک کیجئے۔ شکریہ۔ ان نلتیا ریح الصبا یوما الى ارض الحرم ان نلتیا ریح الصبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضة فيها النبي المحترم باد صبا قسمت سے تو پہنچے اگر عرض حرم باد صبا تیرا گزر ہو جائے گر عرض حرم کرنا سلام بندگی پیش نبی محترم کرنا سلام شوق تو پیش نبی محترم بلغ سلامی روضة فيها النبي المحترم یا سیدی ارحم لنا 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 ان نلتیا ریح الصبا یوما الى ارض الحرم ان نلتیا ریح الصبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضة بلغ سلامی روضة فيها النبي المحترم باد صبا تیرا گزر ہو جائے گر عرض حرم باد صبا تیرا گزر ہو جائے گر عرض حرم کرنا سلام بندگی کرنا سلام بندگی پیش نبی محترم یا سیدی ارحم لنا یا سیدی ارحم لنا جن کا ہے رخ مہر مبین رخ سارے ہیں ماہ تمام جن کی ہے ذات نور خدا دست عطا بحر کرم موجہ شمس دعا من قد ہو
خده بدر الدجى من ذاته نور الهدى من كفه بحر الهمم بلغ سلامي روضة فيها النبي المحترم أكبادنا مجهورة من صيف هجر المصطفى أكبادنا مجهورة من صيف هجر المصطفى طوبى لأهل بلدة فيها النبي المحتشم بلغ سلامي روضة فيها النبي المحترم أكبادنا مجهورة من صيف هجر المصطفى أكبادنا مجهورة من صيف هجر المصطفى طوبى لأهل بلدة فيها النبي المحتشم بلغ سلامي روضة فيها النبي المحترم الله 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 يا رحمة للعالمين أنت شفيع المذنبين يا رحمة للعالمين أنت شفيع المذنبين أكرم لنا يوم الحزين فضلا وجود والكرم بلغ سلامي روضة فيها النبي المحترم يا رحمة للعالمين أنت شفيع المذنبين يا رحمة للعالمين أنت شفيع المذنبين أكرم لنا يوم الحزين فضلا وجود والكرم بلغ سلامي روضة فيها النبي المحترم الله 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 يا رحمة للعالمين أدرك لي زين العابدين يا رحمة للعالمين أدرك لي زين العابدين مبهوسي أيدي الظالمين
في الموكب والمزدحم يا رحمة للعالمين أدرك لي زين العابدين يا رحمة للعالمين أدرك لي زين العابدين مبهوسي ويديز ظالمين في الموكب والمزدحم بلغ سلامي روضة فيها النبي المحترم الله الله اللہ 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 اللہ۔ اگر آپ کو ہماری ویڈیو پسند آئی ہے تو اس کو لائک کیجئے، شیئر کیجئے اور اپنے کامنٹس میں اپنی رائے کا اظہار کیجئے۔ شکریہ۔